ٹھیک ہے، پاکستان خلق، پاکستان ہرفے داتا چناتے کہ دا کمزورو، ولے ہرا وڑ دا تحریک نا دا حصہ مسنو، اودے تینٹ خبر اف۔ ہرا آنسو گیس شیلنگ تے دافتے خلق، ہرا وڑ تینا ناپاک انگا دھرتی اسلام آباد آ دافتا بے حرمتی ءِ کرے، اوڑان پد دا نیاڑیک مذمت کار جوڑ مسنو۔ داڑے کنا پدا اسہ اسہ نیاڑی نم تو اوار سم تا نیاما مسنے، نم تو اوار ہرا دھرنہ غا نم سلوک مسنرے، دا لمہ غاک نم تو اوار سلوک مسنو۔ گڑا دا ننا کامیابی ءِ، دا ننا سرسہبی ءِ کہ اینو بلوچ نا جنگ ءِ، اینو بلوچ نا مذمت ءِ، بلوچ نا لمہ مونی درنگ ءِ۔ اور ہرا ٹائم اسہ لمہ اس مونی ہنا، اودے کس پد سلفنگ کپک۔ اینو ہم دا ہندا سوال ءِ ہرفرہ، انت مس ننا بندی تا؟ ای پاوہ دافتے، ننا بندی تا فیصلہ ءِ ننا راج کرو، ننا راج کرو۔ اوتا اسہ اسہ نن نا بے تغی نا حساب ءِ نم ہلورے، اسہ اسہ ٹارچر نا حساب ءِ نم ہلورے۔ دا تحریک، دا مذمت نمے آ فرض ءِ۔ ہندن کہ نم بسنرے، ہندن دا تحریک ءِ مونی دیرے۔ سلامت مریرے کنا راج۔ کنے یقین ءِ کہ داسہ بلوچ پد سلپک، داسہ بلوچ ءِ۔